حسین میرا عشق ہے، حسین میری آرزو، حسین کریم فکر
عبادت وچ تقرب اللہ دی شرط ہے، فن وچ دکھاوے دی شرط ہے۔ فن دا تعلق دنیا دے نال ہے، عبادت دا تعلق آخرت دے نال۔ فن دے اُتے اجرت لوگ دے نے، عبادت دی جزا خدا دے۔ کوئی ٹائم بھی جو مختصر میں کہیں جلدی جلدی جمع کر کے دو چار جملے جناب کو سنوانا تے پیر مرشد میں خوشنودی روح حاصل کرا۔ عبادت اگر قربت اللہ تو خالی ہوئے، اللہ فرمائد ہے میں اندی اجرت ندے سان جو میرے واسطے تنقید ہی نہیں ہوئی۔ فن باویں جتنا سونا تے پیارا ہوئے، چونکہ اس دے وچ دکھاوا آندا ہے، اس واسطے دہاڑے قیامت دے اس دا اجر ہونا ہی ہوئے۔ جیڑے عمل کو مخلوق قبول کرے ان دی جزا کوئی نہیں، جیڑے عمل کو خدا قبول کرے ان دا اجر محفوظ ہے۔ اللہ فرمائے میری وحدانیت میرے نبی دی رسالت دا کلمہ پڑھن تو بعد تھوڑے اتنے ضروری ہے عمل کرو۔ جیڑا عمل تساں کرے سو میرے واسطے کرے سو تا اجر میں دے ساں، مخلوق واسطے کرے سو تا میں اجر کوئی نہیں دے۔ میرے واسطے کرو، مخلوق کو دکھائے سو تا اجر ہو دے سن۔ جو اگر عمل کرے نہیں پہوے تے مخلوق جو دیکھنا کوئی نہیں، تو مالک فرمائے خبر نہیں تیرے عمل کو میں خود خدا دے دا، دے دا بھی میں خدا تے جزائی میں خود دے ونی۔ لوگاں واسطے نہ کر، لوگاں تو منگی نہیں، لوگاں تو منگ سے مخلوق تو جو منگ سے مخلوق تے کو کیا دے سکتی ہے، جائیں دے دار دے ویسے وہ منگدہ میرے گھرو دی ہے۔ میرے دار دے آ ہونے سنو دے پیا کتاؤں سوال نہیں کرنا چاہی دا، اس تو سوال کرنا چاہی۔ البتہ تمام مکاتیب دے بچوں مکتب اہل بیت جدا ہے، وکھر ہے، نویکل ہے، ہکوئے، ہکل ہے، سیاپوئے، ہی حوالے دنال جو اس دے مشخصات اتنے سون ہیں، جو اندھی ہم سبھی کوئی مکتب کر رہی نہیں۔ پہلی تکال لے جو یہ مکتب توسل والا ہے، توسل والا کائی ہین جیرے توسل دے ممکن ڈائریکٹ سیدھا بریک توحید دے لگی رستے دے گرائی رک رکاوٹ ہے، وہ بہت ٹھیک ہے، وہ توسل دے ممکن مکتب اہل بیت توسل دا درس دے دے۔ اچھا بات کائی ہین توسل دے قائل تو بات انہاں دے نال فرق ہے، اوہی آدھر وسیلہ ضروری ہے، اللہ تک پہنچن واسطے وسیلہ ضروری ہے، لیکن انہاں دے نال سادہ فرق ہے جو آدھر وسیلہ ضروری ہے بڑا بڑا اسائیں مکتب اہل بیت آدھر وسیلہ ضروری ہے تے بڑا بڑا خدا ہے۔ مگر خدا کو چاہیے ہے لیکن توسل بھی ہے، منگوڑ جائیں دے بعد توسل دا انکار تھی نہ پیا ہوئے اتھا بندہ ناس بھی بانے تے جیاں منگوڑ جائیں دے نال تاسل دا
ایسا جی نقشہ بنتا پیا ہو جیسے چہار معصومین دی نفری پی تھی دیے او دین مخلوق دا پسندیدہ ہو سکتا ہے خالق دا پسندیدہ نہیں جڑے آدم جو وسیلہ سا آپ بنا بنا ہے انہاں دا حشر نشہ بھی ہوئے جڑا دے دا صبح انہاں دی کچھ شام کچھ اس دور دے وچ علم دا ہونا بہت ضروری ہے بہت ضروری ہے چار معصومین نے ایسا کو کہ 14 وسیلے عطا فرمائے اگر یہ نہ ہوں دے سچی توحید اسارے نصیب کو کیوں ضروری ہے یہ تبسل وسیلے کیوں ضروری ہے اس واسطے جو وہ بہت عظیم ہے وہ بہت عظیم ہے اتنا عظیم ہے جو سارا ذہن سوچ نہیں سکتا اتنی اس کی عظمت ہے جو زبان بیان نہیں کر سکتی ذہن تعقل نہیں کر سکتا اس کی عظمت کما حق نہ اس زبان دے آ سکتی ہے قلت الارض روحان آیت سکھل ہے یہ زبان جتنی بھی بولے جتنی بولے یہ نہیں بول سکتی والعقول ان کنہ معرفت ہے ذہن اس کی عظمت کو جتنا سوچے جتنا سوچے اس کی عظمت تک پہنچ ہی نہیں سکتا جو اتنا عظیم ہے ہاں زبان اس کی کما حق کو تعریف کر رہے تو ذہن اس کی عظمت کو پا کھنے تو سر چوڑا ہے چودہ پا کے نہیں تو انہیں چودہ نال بوجھ نہیں رکھنا چاہیے سدا جو اصا نہ پا سکتے تھے پاتی کھڑے انہیں نال بوجھ نہیں رکھنا چاہیے حسد نہیں کرنا چاہیے ہے ہاں دل کو ٹھنڈی ہوا کا جھونکا لگنا چاہیے اصا یہ خوش نصیب ہیں یہ ہوئی عظمت والے وسیلے اللہ دنیا کو نہیں دیتے ساکو عطا کی ہے وہ اتنا عظیم ہے جن کی عظمت کا تعقل نہیں ہو سکتا زبان ذاکر نہیں بن سکتی وہ اتنا عظیم ہے نمبر دو اسا اتنے حقیر ہیں جو اس کی عظمت تک پہنچنا چاہیے اس کی عظمت ہساری حکالت درمیان وچ فاصلہ اتنا ہے جو اسا حکیم اس دی عظمت کو نہ پا سکتے لہذا جبلی طور تے فطری طور تے درمیان وچ کوئی زوات مقدس ایسیاں ہونیاں چاہیدیاں جیڑیاں دسن جو اسا دس سکتے ہیں او قوم ہے تے دوسرا قوم پر او الہاد انہاں دے بغیر چارا کوئی نہیں انہیں بغیر گزارا کوئی نہیں سوال تھا یہ پیدا تھی نئے جو او خالق عظیم ہے تے اسا حقیر ہے درمیان دے وچ اگر وسیلہ نہ ہوئے توسل نہ ہوئے تو کام نہیں چلتا جیرے آدن چلتا ہے او بن گئے نہیں تے بندی تے اہل حدیث تو منا کوئی نہیں کون تو بنجے تو لاکھ دفعہ بنجے تو جیرا کہ نہیں چلتا اس واسطے ایک دات ہکرے جیری میں دیونی ہے تو انہیں بات پاس آئے پڑھا چونکہ وہ اتنا عظیم ہے اس سے مقابلی جیسا پست زلیل تے حقیر ہیں
بدیہی طور پہ درمیان ضروری ہے تبسل دا ہونا. اگر اس دی عظمت تقاضا کریں دی جو اون تک پہنچن واسطے وسیلے ضروری ہیں تو چوڑا ہے نا اے اسا دماغ نہیں اے بھی عظیم ہے. جے اللہ تک پہنچن واسطے چوڑا وسیلے ضروری انسانی مجبوری ہے جو عظیم ہے اس تک نہیں پہنچ سکتے بغیر چوڑا دے جو عظیم ہے ولی من نہ پوسی چوڑا ہی عظیم ہے اسان یا ذلیل چوڑا تے نہیں پہنچ سکتے جب تک درمیان وسیلہ نہ ہو. اپنے تک پہنچن واسطے اللہ جڑے بنائے نے وسیلے چوڑا وہ بھی آپ بنائے نے تے انہاں چوڑا تک مخلوق کو پہنچان واسطے جڑے وسیلے بنے وہ بھی چوڑا نہیں بنائے وہ بھی اللہ بنائے وہ بھی اللہ. فمن شاء فلیومن جڑی مرضی آوے من مرضی نہ آوے تے نہ من. اپنی ذات تک پہنچن واسطے جڑے وسیلے بنائے نے وہ ہی خود بنائے نے جو آپ عظیم آئے اے حقیر مخلوق پہنچ نہیں سکتی. تو یہ جڑے چوڑا ہیں انہاں دی مثال ہی دنیا چ کوئی نہیں اے بھی عظیم ہیں انہاں دے واسطے پہنچن واسطے جڑے وسیلے ہیں وہ ہی آپ بنائے نے اپنی ذات تک پہنچن واسطے جڑے وسیلے چوڑا بنائے نے انہاں دی محبت اس کائنات پیدا کیتی سی انہاں دے بغیر کوئی میرے تک پہنچ نہیں سکدا تے انہاں وسیلے آکھے جو اسا کو اتنی عظمت عطا کیتی سی جو مخلوق تے خالق دے درمیان پردے ہیں اگر پردے ہٹ ونجن تے ساری معرفت وچ ذرہ برابر فرق آندا ہی ہوئے. چودہ وسیلے بنائے نے آپ بنائے نے ہوں اے چودہ عظیم ہیں مخلوق انہاں تائیں تے پہنچنا ہے اے حقیر انہاں چودہ تائیں نہ ہی پہنچ سکدی انہاں دے واسطے وسیلے بنائے نے فروغ دین اول دماغ تے دامن دئی علی منکر. اللہ تک پہنچن واسطے چودہ ضروری ہیں چودہ پہنچن واسطے نماز روزہ حج زکات دے واجب خمس دے بچہ تے جہاد دے امام حکم چلتا ہے تب اللہ سینے جو دل پھڑکدا ہے کی ہوئی ہے تبرنا ایندا وجود کے چاہندا ہے لیکن زبان دے نال نا تبلائی اپنے عمل دے نال کر کے دکھاوے تبرئی اپنے عمل دے نال کر کے دکھاوے تے تبلا تے تبرئی ان کر کے دکھاوے تو نجہ فجمائلی آپ دعا کرے امر بالمعروف سے نہیں عن المنکر. جیڑا انہاں کو وسیلہ بڑے سی تو چونا لبھدن انہاں تو کانڈ کرے سی چودہ نہیں لبھدے. جے چودہ تو ون کے سوالی پڑھ سے تو خدا لبھدے جے چودہ تو کانڈ کرے نہ تو سچا خدا لبھدے کوئے مجبوری ہے اس ذات حق تک پہنچن واسطے نظام مخلوق دا نہیں مننا چاہیے خالق دا مننا چاہیے. بھیجئی آپ اس سدوے دئی آپ پیئے جدا اس دی مرضی بن دیئے اپنے سارے اختیارات دا مالک ہے کہ کوئی حصے دار اس بنایا بندے کا یاد وجہ نہ مراد دیا ہوں سارا مذہب تو ہی اوکھا تھی ہے جو ہر پاس حملے تھی بن لگ جی اڈو جہالا تھے بہ گجرے نیم حکیم
ਇਹ ਉਹਨਾਂ ਥਾਣੀ ਉੱਤਰ ਮੰਗਦੇ ਹੈ। ਕਈ ਕਈ ਹੁਣ ਬੰਦੇ ਜਾਹਿਲ ਆਲੇ ਉਹਨੂੰ ਮਾਂ ਬਣੇ ਹੁੰਦੇ ਉਹ ਆਦਮ ਜੀ ਜਨਾਬ ਆਦਮ ਦੇ ਬਣਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬਈ ਜ਼ਮੀਨ ਹਾਈ ਉਸ ਵੇਲੇ ਤਾਂ ਹੁਜਾ ਤੇ ਹੁਜਾ ਦੇ ਬਗੈਰ ਆਈ ਹੈ। ਹਾਂ ਸਰਕਾਰ ਹੁਜਤ ਦੇ ਇਨਕਾਰ ਦੇ ਮਨਸੂਬੇ ਬਣਦੇ ਪਏ ਪਲੀਤ ਜੀਆਂ ਬੰਦੇ ਹੁਣ ਆਵਣ ਲੱਗ ਗਏ। ਹਾਂ ਪਤਨੀ ਤੇਰੇ ਕੰਨਾਂ ਤੇ ਖਬਰ ਆਪੜ ਸੈਨ ਹਾਂ ਜਿਹੜਾ ਇੰਨਾ 14 ਦਾ ਮੁਨਕਰ ਹੈ ਉਹ ਹਰਾਮੀ ਹੈ। ਕਈ ਕੋ ਖੁਸ਼ਾਮਦ ਕਰਕੇ ਟੁੱਕਰ ਨਹੀਂ ਖਾਵਣਾ ਚਾਹੀਦਾ। 14 ਦੇ ਸਦਕੇ ਟੁੱਕਰ ਦੇਵਣ ਵਾਲਾ ਖੁਦਾ ਹੈ, ਹਲਾਲ ਕਰਕੇ ਖਾਵਣਾ ਚਾਹੀਦਾ। ਜ਼ਮੀਨ ਦਾ ਖਾਲਕ ਵੀ ਉਹ, ਆਦਮ ਦਾ ਖਾਲਕ ਵੀ ਉਹ, ਲੇਕਿਨ ਇਹ ਮੰਨਣਾ ਪੋਸੀਆ ਜ਼ਮੀਨ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਆਦਮ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ 14 ਹਨ। ਉਹਦੇ ਕੋਈ ਮਤੇ ਹੁਣੇ ਨਾ ਸੁਣਦੇ ਪਏ, ਉਹ ਕੋਈ ਮੁਸ਼ੀਰਾਂ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਕੋਈ ਮਸ਼ਵਰੇ ਦੀ ਲੋੜ ਹੈ। ਤੁਹਾਡੀ ਸਲਾਹ ਇਹ ਤਾਂ ਮੈਂ ਕਰੇ ਨਾ, ਤੁਹਾਡੀ ਕੋਈ ਤਾਂ ਮੈਂ ਨਾ ਕਰੇ ਦਾ, ਇਹੋ ਜਿਹੀਆਂ 14 ਖੁਦਾ ਦੱਸਿਆ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ। ਉਹ ਵੇਲੇ ਬੰਦੇ ਆ ਦਿਨ ਉਹ ਵੇਲੇ ਖਾਈ ਜਾਂਦਾ ਹੀ ਕਈ ਮੈਂ ਆਦਮ ਵੇਲੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਉਹ ਵੇਲਾ ਬੋਲਣ ਵਾਲੀ ਜ਼ਬਾਨ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਪਸੰਦ ਕੀ ਦੱਸ 14 ਪਹਿਲਾਂ ਜਮੀਨ ਦੱਸ ਆਲਮਿਆਂ ਨੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਜ਼ਮੀਨ ਉਸੇ ਪੈਦਾ ਕੀਤੀ ਹੈ। ਤਕਦਮ ਤਾਖੁਰ ਹੀ ਉਹਦੇ ਹੱਥ 'ਚ ਆਈ, ਚਾਹੇ ਆਦਮ ਕੋ ਪਹਿਲੇ ਬਣਾ ਲਿਆ ਜ਼ਮੀਨ ਕੋ ਬਾਅਦ ਵਿੱਚ ਬਣਾ ਲਿਆ। ਜੋ ਕੋ ਪਸੰਦ ਆ ਗਏ ਜ਼ਮੀਨ ਕੋ ਪਹਿਲੇ 'ਚ ਬਣਾਇਆ ਆਦਮ ਕੋ ਬਾਅਦ ਬਣਾਇਆ। ਕਿਸੇ ਦੀ ਕਿਆ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਜੋ ਆਖੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੈ। ਹਾਂ ਉਸ ਵੇਲੇ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ, ਅਗਰ ਹੋਵੇ ਆ ਤਾਂ ਸਬਬ ਬਣਾ ਛੋੜਿਆ ਜੋ ਬਗੈਰ ਹੁਜਤ ਜ਼ਮੀਨ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀ, ਉਸ ਵੇਲੇ ਨਿਸ ਬਣਾਇਆ। ਆਦਮ ਤੋਂ ਗਿਣ ਕੇ ਈਸਾ ਤੱਕ ਜਿਤਨੇ ਨਬੀ ਆਏ ਉਹਨਾਂ ਨਬੀਆਂ ਦੇ ਕੋਲੋਂ ਨਬੂਵਤ ਵਾਸਤੇ ਇਕਰਾਰ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਤੇ ਕਰੇ ਲਗੇ ਤੇ ਨਹੀਂ ਲਗੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਸ਼ਰਤ ਲਾਈ ਜੋ ਤੁਸਾਂ ਆਪਣੀਆਂ ਉਮਤਾਂ ਤੋਂ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇਕਰਾਰ ਖਿੰਡੋ। ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਸ਼ਰਤ ਨਹੀਂ ਲਾਈ, ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਸ਼ਰਤ ਲਾਈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨਬੂਵਤ ਤੇ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰੇ ਸੋ ਤਮੈਂ ਨਬੂਵਤ ਦਾ ਉਹਦਾ ਨਹੀਂ ਲੱਭੀਆਂ। ਗਿਣਨ ਵਾਲੇ ਨਬੀਆਂ ਤੇ ਦੇਵਾਂ ਵਾਲਾ ਖੁਦਾ ਆਈ ਹੋਰ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨਬੀਆਂ ਦੇ ਵਾਸਤੇ ਸ਼ਰਤ ਨਹੀਂ ਸਲਾਇਆ, ਸ਼ਰਤ ਲਾਈ ਨਬੂਵਤ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤੇ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦੀ। ਇਕਰਾਰ ਕਰੋ ਤੇ ਮੈਰਿਟ ਪੂਰਾ ਦੇ ਲਿਆਏ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ, ਉਸੇ ਲਈ ਮੈਰਿਟ ਬਦਲਾ ਜਾ। ਆਖੇ ਤੂੰ ਇਕਰਾਰ ਕਰ ਆਪਣੀ ਉਮਤ ਤੂੰ ਇਕਰਾਰ ਕਰਾ ਮੈਰਿਟ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਕੰਮਾਂ ਚ ਹੱਥ ਪਾਵੇ। ਉਸੇ ਖੁਦਾ ਜਦਾ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇਕਰਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਉਸੇ ਖੁਦਾ ਆਖੇ ਮੁਸਤਫਾ ਜਦਾ ਤੂੰ ਵਰਸੇ ਨਾ ਤੇਰੇ ਬਾਅਦ ਮੇਰਾ ਨਿਜ਼ਾਮ ਬਾਕੀ ਰਾਸੀ ਤੇਰੀ ਮਸਲਤ ਦੇ ਬਾਹਣ ਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਜੀ ਬੰਦੇ ਆ ਦੇ ਵਤਨ ਚਬਲ ਜੀਆਂ ਜੋ ਸਰਕਾਰ ਹੁਜਤ ਕੀਤਾ ਹੈ ਇਧਰੇ ਜੋ ਮਜ਼ਾਲਿਮ ਥੀਂਦੇ ਪਏ ਹੋਵੇ ਆ ਤਾਂ ਆ ਨਾ ਬਣਿਆ ਹੈ ਬਕਵਾਸਾਤ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ ਜੋ ਹਾਲਾਤ ਹੈ ਸਰਕਾਰ ਹੁਜਤ ਦਾ ਇਨਕਾਰ ਇੱਕ ਗੁਮਰਾਹ ਬੰਦਾ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ ਦੀ ਇਖਤਰਾ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ
جے کو نجوی صاحب ہونا تشیو تو جی باہر کٹ چھوڑے انہاں فرمائی دا تشیو دے نال کوئی واسطہ کوئی نہیں جے اگر اسا اپنی مجالس دے مکتب تشیو دا صحیح وجود نہ دکھا سکوں حملہ کرنے والے کو دفع نہ کر سکوں کمزور کرنے والے کو دور نہ کر سکوں تو وقت مکتب تشیع دے وچ مجلس حسین دا فائدہ کیا ہے؟ آزادی آن والی نسل تباہ تھی وے برباد تھی ونجے یہ تا سادا امتیاز ہے جڑے توسل دے منکرن انہاں دی وی گمراہی ثابت ہے جڑے آپ وسیلے بنائے دے بدن انہاں دی گمراہی بھی ثابت ہے اسا توسل دی قائل ہے مشیت خدا دی قائل ہے وب یم نہیں بولے کل برا اتھارٹی دیتی ہے تا خدا دیتی ہے جے کو دیتی ہے تا عسکری دا جان ہے رب یم نہیں روز کل ورا جی برکت نال مخلوق پہ کھاندی ہے صرف ایسا نہیں صرف انسان نہیں صرف بولن والے نہیں صرف ہاتھ پیروں والے نہیں صرف اکھی نال دسن والے نہیں ورا جتنی مخلوق کھاندی پی ہے اسے بارہویں دی برکت نال کھاندی پی ہے دوستی کھانے پہنتے دشمنی کھانے پہنتے یہ کئی بہار پڑھایا بارہ میں آپ پڑھایا بارہ تو چودہ پڑھایا نہیں خود خدا پڑھایا یہ اٹھویں دیا سمجھ جدی جھوٹ کو لینے کھڑے ہونے آئے جھوٹا انسان کمینگی نہ کر وابی یم نہیں روز کل ورا جتنی مخلوق کھاندی پہ یہ برکت باہوے دی اور سارے زمانے دا امام ہے زمانہ امام تو خالی رہ نہیں سکتا امام موسیٰ کاظم علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد محمد ابن ابراہیم نیشہ پوری کو فرمائنے آوان اس ضعیفہ کو سلام دے وے تو کو آکے مستند روایت اس کو آکے اٹھار رہنی تک تے موت آن دی پئی تے موت دا سن کے وہ گھبراسی دیر نہ کریں جے لے وہ گھبرامن لگے فوراً کو آکے رضا دا بابا دا پی آئی موت دا سن کے گھبرامن نہیں تیرا جنازہ میں موسیٰ کاظم آپ آگے بڑھتا کوئی حرام دی موت مرنا چاہتا ہے لاکھ دفعہ مرے ساڈی صحت تے کیڑا اثر ہو جائے لیکن ساڈی آئندہ نسل کو تے حرام دی موت تے نہ مارنا مما تا ولم یعرف امام زمانے ہی ماتا میتتن جاہلیہ امام دے کولو محمد ابراہیم پوچھا مولو اے تے کوئی عام جی ہے غریب جی ہے مستور تے تسیں تو مدینے چوں اوندے جنازے تے آسو ایتھے حجت خدا دا فرمان ہے جڑا ابراہیم واسطے آئی تے ساڈے واسطے اے تے قیامت سے نکلن تک ہر آمن والے 14 دے محیب واسطے ماں فرمائے تو کیا سمجھدا ہے ساڈے نزدیک معیار تے ملاک کسے دی امارت ہے امارت تے غربت ساڈے نزدیک معیار نہیں ساڈے نزدیک تقوی معیار ہے وہ ساڈے نال سچی محبت کریں گے صرف وہ نہیں امام فرمانے پورے روئے زمین تے کوئی اسادہ مرے اللہ نے حجت دی ڈیوٹی لا چھوڑیے ان دے جنازے چ آپ بنے یا اپنا نمائندہ بھیجے وہ یہ لجپال ہے وہ اتنا پیار کرے رہے وہ اتنی محبت کرے رہے انہوں دوجے پاس رٹ لگی و دیئے جی ہاں میں نوکر صحابہ دا ہن پتہ لگے نا صحابہ دے وچوں اندر علی بیماری باہر نکل آئیے یہ ہن یزید کو صحابی بڑائی کرے
سپاہی صاحب سپاہی یزید جی آدھے ہیں کوئی گل نہیں ہے حقیقت ہے اور اساں دے الحمدللہ وہ اندر والا جڑا کھوٹ ہے وہ نکلن لگے بے شک تو شیعہ دی علامت دیکھاں دا تے ماراں دا این سجدگاہ چ وڈی طاقت یا این انگوٹھی دے وچ وڈی طاقت یا این ہاتھ کھول کے دعائے قنوت علی نماز دے وچ وڈی طاقت یا بسم اللہ بل چہر دے وچ وڈی طاقت یا تو اپنی یزیدیت کو ازما اینو ساری حسینیت نال نال شہزادوں کی جنگ والا کہتے صحابیوں کی جنگ ہوں کھوٹ نکل ہے نا جہاں جہاں تم ستم کرو گے وہاں وہاں کربلا بنے گی جتھا جتھا یزیدی آسی اتھائی اتھائی حسینی آسی صرف دکھ ہی ہوئے اللہ عظیم ہے تے اون عظیم تک بغیر 14 دے نہیں پہنچ سکدا پیچھے 14 کو اپنے آپ نہ سمجھ 14 ہی عظیم ہے ہاں انہاں تائیں بغیر وسیلے دے نہیں پہنچ سکدا تے انہاں تک پہنچن دے وسیلے نہیں فروئے دین انہاں فروئے دین تے اپنی مرضیاں نہ دکھا انہاں دیاں مرضیاں کوش کے فروع دین بھرتا پورے کرے نا 14 تنے والے سے کتنیاں قربانیاں بندہ دیندا ہے جن کئی شے پیاری ہو ہیں کالے کالے بدل بڑھندے ودے بندے دعائیں منگدے ودے میں ڈالا یا اللہ باری نہ تھی پکیاں فصل ہے صدقہ بار ہم تے 14 دا میرا اللہ مومنا دے رزق حلال وچ اضافہ فرما تے اگر کوئی بندہ ہی میں وانگے ٹریکٹر گھات دے وے بندے آدھن یار میری پکی فصل ہے تے چاہو جاڑی دے کتنے تگ و دو کریں دے تے کتنے جتن کریں دے لیکن کوئی یوں جیاں موقع آن دے جو اسے فصل کو ویچ وٹا کے تے وداؤں دے خرچ کریں دے کتا جیدہ حویلی دیوار ڈھائے پوے پہلے فصل پی آ رہی ہے زون گھر پی آ رہا تھی وہاں لگا تھی اسے فصل کو جب ویچا سے آڑا تھے منڈی تے وہاں کے جب ویچا تھے جتنی رقم لگی ہے نا کہیں پاس سریا آگے تھے کہیں پاس اٹا آگے ہیں تھے کہ دوں سیمیٹ آگیا تھے ودائی دیوار بڑھن دا کہ فصل پی آ رہی آئی لیکن ہونے کو گھر پی آ رہا تھی خدا نہ کرے گھر دے وچ کوئی بندہ بیمار تھی ونجے اوے فصلیں وک کے تے لگ وینے ہیں بینک والے پیسے ہی لگ وینے ہیں ادھار پوری چوی جو وینے ہیں بندے ا جندی تا میاں علی چ علاج کو نہیں لاہور نے ونا کوسی پیسے دیو تا ہن کو نا ول جیوا تو مکان وچینے ہیں خیر آ بقایا زندگی خیر کرایے دے مکان گزرے سمدے پہلے فصل پی آ رہی ہے ول زمین پی آ رہی ہے ول مکان پی آ رہا ہے ول انسان آپ اپنے عمل نال دس ہے انہاں جو کئی شے پی آ رہی کوئی نہیں اولاد پی آ رہی ہے میری ہر شے لگ ونجے تے جوان بچڑا بچ ونجے جی لاہور کراچی گن گئے تھے کراچی جو بیرون ملک ترلے لائی ودا ہے محبت درجے جی ہر چھوٹی محبت وڈی محبت قربان دیتی ہے ایسا ہر شے ویچ وٹا کے پوتر بچائنے ہیں حسین پوتر کوہا کے دین بچائے بندہ اپنے نال تا انصاف کرے ہاں 14 تائیں میں ڈائریکٹ نہ مان 14 دے پہنچن تائیں وسیلے نہیں ڈائریکٹ پہنچن دی کوشش نہ کر اللہ دی قسم ہے اساں پوتر بچائنے آئے ہر شے لٹا کے حسین پوتر کو آ کے تے اللہ دا دین بچائے ہر شے تے بھی ضرورت ہے
کیا اے حسین دا بچایا ہویا دین تیری ضرورت نہیں؟ ہر شے کو ضرورت بنے نے، جیرا دین حسین بچائے ان کو ضرورت نہیں بنے گا؟ ایویں تو بندے نہیں رو پائے، ایویں تو کوکا نہیں نکل گئی، ایویں تو ہنجو نہیں نکلتی آئی. انہاں واسطے جڑے پیچھا رہ ودن نہ قافلے چوں، میں انہاں کو رلائندا پیاں. اس ہر شے ویچ وٹا کے بچڑے بچائے نے آئے حسین بچڑے کو، ہا کے اللہ دا دین بچائے. اے کوئی لفظ سنائی میں بھائی میں تیرے کو سنا دیتا ہے، اللہ دی بھری کائنات دے وچ کوئی ہو نہیں پیو دکھا جڑا ایک دی دو کٹھے ہوئے پوتر ہتھاں دے چائی ہو، ایک دی مرحبا جوانی رجمانو بسم اللہ کرم مست رہو سلامت رہو. اللہ دی بھری کائنات وچ کوئی ہو نہیں پیو دکھا، اللہ ساجی نے ایک مرے تے ہفتے دے بعد بھی مر پوے نہ وجن والے بندے ہونا ہی تر رہے نے نادر یار انہاں دے گھر کو ماں سے لٹ کیتا ہے. میں بیا دا ہفتے دے بعد نہیں ہکے دی تے دو تے کٹھے ہوئے تے بعد آپ چاہی بندائی میں نے ساتھ تے قرآن رکھا نہ اکبر دل نال کوئی آئی تے نہ اصغر دل نال کوئی آئی دو کٹھے ہوئے پوتر ایک ہے نہیں تے اے دو صرف ان کو نہیں 71 انہاں 71 دے وچ اے دو ان آپ اندازہ لا 71 چے نہیں رہی ہے تے چوے نہیں رہی ہے کہہ دی گل اللہ دے دین دی گل بھی کوئی حسین نہ مرچت کوئی نہیں ول والا دا امکان دین محمد لم یستقم میں ساری قربانیاں دے دا میاں جو میرے نانے دا دین بچ شیخ الجامعہ مرحوم وی تے لفظ فرمائے نے انہاں او فرمائے نے اکبر دا نام سن کے میں آئی گئی نہ کریں اللہ دی بھری کائنات دے وچ بندہ ہے ہی کوئی نہ جڑا دسے جو حسین نا اکبر کتنا سونا کتنا سونا اللہ دی کائنات دے بندہ ہے ہی کوئی نہ رباب بنے آ کے تے پوچھ جو تیرا اصغر کتنا سونا اے ستارہ دی اندائی جدا اصغر دی امڑی مدینے جو ڈلی ہے اللہ دی قسم ہے جھولی والا جیدا ہوئے نا او چھی چھی مہینے تے باہر سفر تے ویندی ہی نہیں اللہ جانے اصغر دی ماں 97 دی زہرات بچڑے دے رلے آ کی ٹری دے اصغر کی ٹور اس کے مجبوریاں دسائنے ہاں رونے ہاں اینک چل ہینے ہاں ہنجو چا پجھے نے تھوڑا جتنا ساہ کاٹ کے تے واتا دیا نا اکبر کو سنانے تا او سنانے یہ رہا پیدا کیتا ہے اکبر کو سنانے تا او سنانے یہ دی جھولی چہا اکبر دے حسن دی میں کیڑی گال کرا اللہ سب سے تھوڑا لگا میں نے قرآن مجید تو جیدے میں جو یوسف دے حسن دا کس آئی تے عورتاں زلیخا کو تانے لیتے زلیخا ہونا کو چھوڑیاں تے پھل چبائے ایک جھلک آئی سامنے تے انہ دے ہاتھ گئے کپی زلیخا دیئے میں کو پاگل سمجھے وے تو ساں پڑے ہاتھ کپ چھوڑے ہوں تو اب پتہ نہیں لگا میں کوئی پاگل ہو رہا تھا اللہ ساں یوسف وہ حسین آئی لیکن اون تے عاشق زلیخا آئی محمد اویا جیدہ عاشق خدا ہے نانے نے بات روندا آئی اللہ کہ نہ رو تے کو ساگی محمد دی شکل بھی آ دینا رج رج کے دیکھیں سہی واہ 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 پوتر کو ہائے نس حسین نہ کام ہے یہ کہنا کام نہیں
کہندے واسطے جڑے سارے واسطے جی رومن یا جذبات ود ونجنی تے ہاتھ نال سینے تے ماتم جکرے زہرا دا بچڑا اسے اکبر کٹو رہی دیر تیرے نانے دیا شکل اللہ دی قسم جتنے ٹورے نے نہ حسین کہندے واسطے این دعا نہیں منگی جی لے اکبر دے ویلے کیویں منگی سی فرمائے اللهم اشهد على هؤلاء القوم اے حسین دا او خبیلا وی جو حسین بھیڑی کوئی بھلا چھوڑا ہے فوجاں کوئی بھلا چھوڑا ہے ہر کہیں تو بھلا کہ میں دا اللہ یا تو میں تے یا تیرے نمائیں حسین آ ہن میں تے کو ادا گواہ نامے کہ ربائیں دا بھیڑ عام نہیں آ دل اصغر کو جائز کوئی کٹھا یا پتر ہتھاں تے جائز جنازہ اکبر دے آپ جائز جنازہ اصغر دے آپ جائز منہ تے کپڑا نہ پاوے سر تلا نہ کرے میرے دے داج تھا طبیعت بن وجی منظر سامنے آ وجے جے قافلے تو ترٹا بیٹھا ہے تا ترٹ نہیں ہنج دی وڈی قیمت ہے ایں واسطے جڑی سے ہنجا لی آنکھ کو حسین کربلا وچ یاد کیتا ہے فرمائے نے نو 1400 سال دے بعد نو منوالا میں نے دل دھائی تو کربلا ہویا لے تکوں فیوں میں عاشورا جمیعن سارے ہو لیکن میرے سیڈی دیکھ سن اشارہ دیکھ سن جس سینے چ لوہے دا جگر نہ ہویا ہاج نہ نکلی انہاں دی ہائے نکل وے سی اکبر دا جنازہ اتنا اوکھا جو حق لاوا دا دینا بسم اللہ ٹائم تھوڑا ہے میں نے بار سے دے کے سونی مکان ہو گئی ہے اکبر دا جنازہ اتنا Gracias.
ਦੱਸਾ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਮਜਬੂਰੀ ਆਈ, ਇੱਕ ਦਫਾ ਨਹੀਂ ਸੱਤ ਦਫਾ ਖੈਮੇ ਤੋਂ ਵਹਿਦਾ ਹੀ ਹਾ ਵਲਦਾ ਹੀ ਹਾ ਖੈਮੇ ਖੁਦੇ ਦਾ قبول فرما انا آسواں کو قبول فرما مومنین مومنات دا آیا قبول فرما جتنے ہاتھ اٹھے ہوئے انہاں دیاں دعائیں قبول فرما جنہاں صاحباں لکھ کے دعائیں بھیجیں انہاں دیاں دعائیں مستجاب فرما آیاں دے جتنے ٹر گئے انہاں دے درجات بلند فرما انہاں کو چوڑا دی نصرت نصیب فرما جتنے آئے بیٹھے انہاں دیاں حویلیاں تے اپنی رحمت دا نزول فرما انہاں دیاں اولاداں دیاں حیاتیاں دراز فرما جیڑیاں سکھدیاں انہاں کو آباد فرما جنہاں دا ہک ہک انہاں دیاں جوڑیاں بنا جنہاں دے امتحان دے تے پہنالا نبرت کامیابیاں دا فرما ای پاک حویلی دے اندر جتنے بھیڑ بھیرا دا ذکر سن کے مومنین مومنات سادہ تر گئے انہاں دے درجے بلند فرما جملہ انتظامیہ دے مرحومین دے درجات بلند فرما میرا اللہ ساڈے پڑھے ہوئے چند کلمات سادات مومنین مومنات دے پاکیزہ لمحات اے گریہ اے بکا اے آنسو انہاں دے ثواب درجات حسنات قبلہ شرازی صاحب انہاں دے والدین مرحومین دے نامہ اعمال وچ درج فرما انہاں دی روح پر فتو کو اولاد امجاد کرنے راضی اور خوشنود فرما میرا اللہ انہاں دی زندگی دراز فرما انہاں دے بچوں دیاں حیاتیاں دراز فرما میرا اللہ ای پاک ذکر دا واسطہ جنہاں سارے ذمے دعائیں لائیں انہاں کو مستجاب فرما میرا اللہ دشمنان حسین دا مقالا فرما محبان حسین شیعہ سنین انہاں دا بول والا فرما سارے وارث کو سارے کل راضی و خوشنود فرما بجائے محمد وآل علم سمین ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بحق محمد وآل المظلومین السلام علیکم یا ابا عبداللہ الحسین وعلى الارواح التي حلت بفنائك عليك مني سلام الله ابدا ما بقيت وباقي الليل والنهار ولا جعله الله اخر العهد مني لزيارتكم السلام عليك يا ابا عبد الله الحسين وعلى جدك وابيك وعلى امك واخيك وعلى تسع
ساتھی معصومین من ذریتک و بنیک لا سیما علی امام زماننا یا حجت اللہ علی العباد و یا نعمت اللہ فی البلاد عجل اللہ تعالی فرجک وسال اللہ تعالی مخرجک ظہورک و جعلنا اللہ من انصارک و اعوانک و شیعتک و محبیک و رحمت اللہ و برکات اللہ کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ و علی فی هذه الساعة و فی کل ساعة ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین صلوات